ሰላም ሰላም ንኣኻትኩም ይኹን ቅዱሳን። ይስማዕ ተሎ ምልክታ እውን ወይ ይረአ ተሎ ማይ ሎርድ ጂሰስ። ሻሎም ሻሎም። ማድያስ ኣክሮድያ ፖስቶስ ፓዳድያስ ክብርና ኣምላኽ ይኹን እንዳጸለና ሰባት እንዳፀዋዕና ንፅናሕ እግዚኣብሔር ስምስገን እዩ። ሃሌሉያ። ታንክ ዩ ማስታጋዱሽ ኤቨሌጋርዳስ ፓቶኮሞንዳ። ሃሌሉያ ሃሌሉያ ሃሌሉያ። ሰባት እንዳፀዋዕና ጸዌ ካንብር ማስዌኤጋ ምሪት ካንብር ማስ ምሪት ገን ካባኻስ ኩሉ እንዲሁ ኮሉዩ ኮይነልይ ወሸለቤቲኻ ክትገብረለይ ወሸለቤቲኻ ኮይታ ክትገብረለይ ጸዌ ካንብር ማስዌኤጋ ደሊኻ ንምብር ማኣስከ ደሊካ ካባኻስ ኩሉ እንዲሁ ኩሉ እንዲሁ ኮይንልይ ወሸለፌቲኻ ክትከብረለይ ወሸለፌቲኻ የሱስ ክትከብረለይ በኣይ እትከብረ ጋፈተኸው። ሃሌሉያ ሃሌሉያ። ሰባት ኢንቫይት እናገበርኩም ትምህርትና ክንጅምረና ያ ሻሎም ሻሎም ሻሎም። ዌልካም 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 ዌልካም። ከማይ ዝበለ አምላኺና ለምን ከምዚ ዝበለ ሕያው ዝኾነ ሰማይን ምድርን ዝግዝእዎ ባሕርን ንፋስን ዝእዘዝዎ ተግባር ኣዳዎ መስተንክር እንድዩ ትናተይ ኣምላኽ ኤልሻዳዮ። ከመይ ዝበለ ኣምላኺና ንምልኽ ከምዚ ዝበለ ሕያው ዝኾነ ሰማይን ምድርን ዝግዝእዎ ባሕርን ንፋስን ዝእዘዝዎ ተግባር ኣዳዎ መስተንክር እንድዩ ትናተይ ኣምላኽ ኤልሻዳዮ። ሻሎም ቅዱሳን ዌልካም። ነፍሲ ወከፍ ሰብ ትምህርቲ ስለ ዝኾነ ናይ ገዛእ ርእሱ ደብተርን ፒሮን ተሒዙ ፅቡቅ እዩ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ጥራዝናን መፅሓፍ ቅዱስናን ፒሮናን ሒዝና እንድሕር ደኣ ክንጅምር ኮይና ፅቡቅ እዩ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። እንዳሓቅ ጥዕመና ማለት እዩ ንዓና ንህይወትና ኮነና ክንዝክሮ ከነኳ ማሰዖ ንካልኦት ካ ሸር ኣብ ምግባር ኣብ ምግልጋል ክሕግዘና ማለት እዩ እያ። ስለዚ ጥራዝን ፒሮን መፅሓፍ ቅዱስን ከድልየና እዩ ማለት እዩ። ታንክ ዩ። ታንክ ዩ እያ። ያ ዌልካም ዌልካም ዌልካም። ይሕጎሳሉ እምበኣኻ ይሕጎሳሉ ይሕጎሳሉ እምበኣኻ ይሕጎሳሉ ይሕጎሳሉ እምበኣኻ ይሕጎሳሉ ይሕጎሳሉ እምበኣኻ ይሕጎሳሉ። ሃሌሉያ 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 ሃሌሉያ። እምበኣኻ ሕጉስ ናተይ ምዃንካ እምባህብለኒ
استي مخانك تحاقشي كزمريه زمك حلو اراخي بي اراخي بي نسخاناتي انا ون ناتكان نسخانا بوي انا ون ولدكان كن داي تعويدي ناغا مركبي زمك حلو ما تاكاسيا بروتا باساتايا ريتو شابا بابا ساكاتا كاتا ايرو تاما ساتا كايا تو ساباتايا باستا كاتا ياسا يسوس يمتسا عنو يسوس يمتسا عنو يسوس يمتسا عنو ما يلور ازي ملا خزغ نفاح قرنيو ازي ملا خزغ نفاح قرني قوي تا يسوس يمتسا عنو قوي تا يسوس يمتسا عنو ما تا كاسياتا يا ወልባሳ ታያ ጎይታ ኢየሱስ ይመጣሉ ከመይ ጎይታ ኢየሱስ ይመጣ እኔ ምን ታይ ጎይታ ኢየሱስ ይመጣ ቀድሚ ይሆን ታይ ዘሎ እዚ እታ ትቅንሪ ይሆን ከቀን ይወልዩና ስለዚህ የቂ ሲሪየስ አብ ሰዓትኩም ጽሁልሻ ፒሮኹምን መጽሐፍ ቅዱስኩም ንሕስኩም ጽሁ ተራስኩም ፒሮኹም መጽሐፍ ቅዱስኩም ሰዓትኩም እዚ እንት ሕስኩም ተመጽሁ ነው ይሐከይ ንኸሊና ዩ አር ብለስድ ንጸልይ ጎይታ ነመስክነካ ኩሉ ክብርን አኻይ بس عز ابزو غبعي سلازنها تمسكن منفس كاس لازمهرنا نمسكنك كل خبرنا عخايخون باسم يسوس كريستوس امين ادمي نا يسوس كريستوس مملاس كنري خلنا متصاعد كبحال كله يا متصاعد كبحال كله تشقركم كم زد جبر يو نديركم ويلما ابسكفتاعتي واي ذا هويتي دا كتصوم عيكونا نعانا كمتصالنا نعلم كمتاي كابتم دمتصالنا يكونن كابتم دمتصالنا ينا تدغمو يا كريستوس نعانا خمتصالنا نعلم كن كمتاي كغلطاي ازي اسفحنا سلا نريو لو معلتي سلازي بتفتح منفسهم سمعهم حقوس بزخونه منفس راسنا خمي غيرنا حنطنق كم زلنا كون ريل كن زارم تخونا زيابير استمسكن يخون قدمت برتنا مجمارنا بزعبا متصات تغاغي مردا اتادولو كهبي مالك እሱኻ መጻአት ከባህል ኮሎ ገለገለሰብ መጻአትን ቀጥታ ክርስቶስ ኢየሱስ ድመጽን ድግለጽን ገረም ድወስቱዎ አለው እዚ ማለት መቆላ ቤተክርስቲያን ወይ ምንጣቅ ቤተክርስቲያን አብ ግምት ከይቶ ፍልሊ ዒስራ ፍልሊ ያለው መጻአትን ምንጣቅ ቤተክርስቲያንን ዒስራ ፍልሊ ያለው ክንሪኤና ሱቁን መጻይና ግን እንታይ ይብላል ሁሉ ማልቲ ቅድሚ መጻአት ቀድሚ መወዳት ዓለም ቀድሚ መወዳት ዘመድር ዚያም ባልና ዘመድር ትባል ፕላኔት ኒሽ ፕላኔሲ ቀድሚ ሚስት ገበሮ ብዙሓት ቃ ደስ ፈርወንታዩ ሙቅላ ቤተ ክርስቲያን ይድመጽ ምንጣ ቤተ ክርስቲያን ይድመጽ ብዙሓት ሰባት ነዚ ሙቅላ ቤተ ክርስቲያን ወይ ድማ ነዚ ምንጣ ቤተ ክርስቲያን ከም በዓል ስላሴ አብያሎ ስላሴ ስለዚህ ላ ከም ዘይቀበሉዋ ከሞ ራፕቸር ዝብልዎ ምንጣቅ ዝብልዎ ሙቅላብ ዝብልዎ ዘይቀበሉ ሰባት ከም ዘሎ ኣብ ግምት እቱ እዚ ሙቅላብ ወይ ምንጣቅ ዝብልዎ ፓርቲጂስሚስ ትብል ናይ ግሪክ ቃል ድወፀ ኮይኑ እንታይ ማለት ፓርቲጂስሚስ ክብሎ ከሎ ኣብ ግሪክ ሙቅላብ ምውሳድ ምልዓል ማለት እዩ እዚ ከዓ ካቐምጥዎ ከሎ ግሪካውያን ብየማን ዘይብሉ ፀጋም ዘይብሉ ንላዕሊ ገፅካ ጥራይ ትክኽልካ ድሕር ከይድካ ፓርቲጂስሚስ ብሎ እዚ ፓርቲጂስሚስ ባህል ናይ ግሪክ ቃል ሙቅላብ ድብል ናይ ቤተክርስቲያን ታሪክ ተጠቂሙ ይጥቀመሉ ስለዚ ሎም መዓልቲ ክሪኦ ደልየ ዘለኹ ብዛዕባ ምምላስ ክርስቶስ ዘይኮነ ቅድሚ ምምላስ ክርስቶስ ዝኸውን ብዛዕባ ምፅኣትን መወዳእቲ ዓለምን ምልክታቱን ዘይኮነ ምልክት ደይብሉ ድንገት ድኸውን ተርእዮታት ኣሎ መጀመርያ ስለዚ ሎም መዓልቲ እንሪኦ ብዛዕባ ሙቅላብ ቤተክርስቲያን ወይ ምንጣቅ ቤተክርስቲያን ቤተክርስቲያን ማለት ከዓ ኣመንቲ ዳግም ዝተወልዱ ክርስቶስ ተሰቂሉ መይቱ ተስኡ ንዓይ ህይወቱ ይህብኒኡ ኢሉ ዝኣምን ውሉድ እግዚኣብሄር ብምሉ እዚ ከም ዝንጠቕ ኣብዚ ብጣዕሚ ኣስተውዕሉ ኣብ ግዜ ምቁላብ ቤተ ክርስቲያን ድኹማ ሰባት ኣይንጠቕን እዮም ዝብል ትምህርቲ ጌጋ እዩ ርግፅ ንሓጢኣት ከም ማይሰትዮ ከም ፍቓድ ርእሱ ድኸይድ ካልእ ኣጀንዳ ድሓዘ እዮም ስምፅኣቱ ንትሓ ስምቁላብ ቤተ ክርስቲያን ንትሓዘ የብሉ እንተ ኣካል ክርስቶስ ዘሎ ግን ኣብ ውሽጢ ኣካል ክርስቶስ ዘሎ ብምሉኡ ክንጠቕ እዩ ቀድሚ ምንጣቅ ቤተክርስቲያን እዚ ፓርቲ ጂምስ ትበልናዮ ሙቅላብ ወይ ምውሳድ የማን ፀጋም ከይብልካ ንሓደ ምኻድ ግን ድጅምሮ ገለገሊኦም ዕርገትን ስምዑኒ ብደንብ ዕርገት ምቁላብ ቤተክርስቲያንን ወይ ምንጣቅን ኣተሓሒዞም ዝዛረብሉ እዮም
ኣብዚ ሎሚ ክዛረበሉ ደሊ ንድሕሪት ኢና ንምለስ ማለት እዩ። ብዛዕባ ምንጣቅ ኣይኮነን ድብልበሎ ሙሳድ ዛ ሙሳድ ክንዛረብቲ ኮይና ካብ ድሕሪት ጀሚርና ክጅምር ኢና ማለት እዩ። ስለዚ ሎም መዓልቲ ገለ ሸሞንተ ዓይነት ምንጣቅ ክንርኢና ወይ ሸሞንተ ዓይነት ምውሳድ ወይ ሸሞንተ ዓይነት ምቕላብ ክንርኢና ሸሞንተ ዓይነት ምንጣቅ ሸሞንተ ዓይነት ምውሳድ ሸሞንተ ዓይነት ምቕላብ ቬሪ ሲሪየስ ናይ ምፅኣት ትምህርቲ ስለዝኾነ ኣተሓዛኹም ኣፀበቑ። እታ ናይ የሱስ ክርስቶስ ምፅኣት ናይ የሱስ ክርስቶስ ምምፃእ ወይ ድማ ምቕላብ ቤተክርስትያን ግን ኣዝያ ካብ ዝንብሎ ብሕጂ ትፍለያ። እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ቁፅሪ ሓደ ንሪኦ ኣብ መፅሓፍ ቅዱስ ዝተወስደ ኣፀሓፋኹም ኣፀብቑ። ቁፅሪ ሓደ ዝተወስደ ኣብ ዘፍጥረት እንሪኦ ሓሙሻ ምዕራፍ ካብ 22 ክሳብ 24 ኣፀሓፋ ኣፀብቑ ብደንቢ። ቁፅሪ ሓደ ንሪኦ ሄኖክ ዝበሃል ሰብኣይ እዩ። ሄኖክ ዝበሃል ሰብኣይ እዩ ኣብ መፅሓፍ ይሁዳ ኣብ ቀዳማይ ምዕራፍ እውን ኣለኩም ማለት እዩ። ዝያዳ ሄኖክ ዝበሃል ኣምላኽ ወሲድዎ ብለና ተሳናቢቱ ዘፍጥረት 522 ክሳብ 24 መርሃዊ ሓወይ ተን ፍቐዲ ፖስት እናገበርካለይ ማለት ተን ጠቕሲ ፖስት እናገበርካለይ ምስ መርሃዊ ከኣቶም ጥዕመኩም እንዳንበብ ናይ መታን ክንከይድ ብስርዓት ንቐምጦ ሸሞንተ ዓይነት ምንጣቅ ኢና ሎም መዓልቲ ክንርኢ ደግማ ኣለኹ። ናይ ጎይታ የሱስ ምንጣቅ ንበይና ያ ሄኖክ ንማ ሰላም ምስ ወለደ ድሕሪኡ 300 ዓመት ምስ ኣምላኽ ተመላለሰ። ሄኖክ ኦኬ ምስ ተመላለሰ ግድ ረእይዋ ኩሉ ዕድሚ ሄኖክ ድማ 365 ዓመት ሄኖክ ምስ ኣምላኽ ተመለሰ። ኣምላኽ ወሲድዎ እዩ ካብዚ ምድሪ እዚ ኣምላኽ እንታይ ገይርዎ እዩ ወሲድዎ እዩ። ድሓር ክንመፅእ ኢና እንዳኣተና ብዛዕባ ፅባሕ ወይ ድሕሪ ፅባሕ እንዳኣተና ስመፅና ካብቶም ክልተ ነቢያት እሱ እዩ ሓደ ኤልያስ ከዓ ዝብሎ ኣለው ግን ክንመፁ ኢና። ኣብ ዘልየ ዘለኹ ግን ሕጂ ሄኖክ ኣምላኽ ወሲድዎ ሄኖክ ኣምላኽ ስለ ዝወሰዶ ኣይተራእየን። ኣምላኽ ንምንታይ ወሲድዎ ትርኣኢልኩም ንፁህ ህይወት ተረኪብዎ ኢልና ኣለና። ምስ ኣምላኽ ገይሩ መንገዱ ፕሮግራሙ ምስ ኣምላኽ ገይሩ ኣካይድኡ ምስ ኣምላኽ ገይሩ። ስለዚ እግዚኣብሄር ወሲድዎ ነጢቕዎ ቆሊብዎ ከይዱ ኣብዚ ብጣዕሚ ከነስተውዕል ዝግባአና እምበኣር ርግፀኛ እየ መቕላብ ክንሓስብ ከለና ምንጣቅ ሸሞንተ ክውን ከለኹ ጥራይ ብቐዳማይ እውን ተዛሪበ ክዛረብ ከለኹ ገለገለ ሓድሽ ስለ ዝኾነኩም ተዳሊኹም ውፁ ኢለ ተዛሪበ ክሕድሸና ከሎ ምግጋይ ና ይኮነ ዘመልክት መፅናዕቲ የድልዮ ማለት እዩ ረዲእኩምን። ስለዚ እንታይ ድብል ዘለኹ ኣነ ምቕላብ ክንብል ኮልና ምንጣቅ ብጀክ ቀዳማይ ሰሎንቄ 4 ካብ 13-18 ንፈልጦ ነገር የብልና መብዛሕትና ይ ሸሞንተ ዓይነት ምንጣቅ እንዳረኣናዮ ቤተክርስትያን እታ ኦሪጂናል ቤተክርስትያን ክብል ከለኹ እቲ ብዛዕባ ምንፃኣትን ምቕላብን ዝኣምኑ ቤተክርስትያን ዝኣምኑሉ እዩ። እዚ ገለ ሳይድ ከዓ ማለት እዩ ብጀክ ቀዳማይ ሰሎንቄ 4:13-18 ደሎ ናይ ኣመንቲ ብኻድ ዘይኣምኑ ኣለው ንዑ እንታይ ዘቐሚጡ የሎ ካብ ሸሞንተ ናይ የሱስ ናይ ቤተክርስትያን ምቕላብ ፍልይ ትብል እያ ኢለ ኣለኹ እያ። እዚ ቁፅሪ ሓደ እንታይ ኢለ ኣለኹ ምቕላብ መን ተወሲዱ ሄኖክ ኢልና ኣለና። ንምንታይ ተወሲዱ ንኣምላኽ ስለ ዝነበረ ንኣምላኽ ስለ ዘገልገለ ኣምላኽ ከዓ ስለ ዝፈትዎ ወሲድዎ ኣብዚ ንሳመማዕ። ስለዚኦም ገለገለ ሰባት ክንመፁ ኢና ኢለኩም ዘለኹ ድሓር 3 ዓመትን መንፈቕን ፀኒሖም ኣብቲ ናይ 7 ዓመት መከራ ካብ 3 ዓመት መንፈቕን ተገሊፆም ክሳዕታ መጨረሽታ 7 ዓመትታ ናይ መከራ ግዜ ዳንኤል ተዛረባ ድሓር ኣይፅሓፍዎ ታሻዕ ምዕራፍ 4 ክንመፁ ኢና። ዳንኤል ተዛረቦ ናይ 7 ዓመት መከራ 3 ዓመትን መከራን ፍርኣን ምስ ሓለፈት ክልተ ነቢያት መፂኦም ብለና ካብ ሰማይ። ስለዚ ወንጌል ምስ ሰበኩ ከዓ ፀኒሖም ዜነኦም ምስ ተሰምዐ ዓለም ቀቲላቶም። ክንቅፅል ስለ ዝኾና ንሳና ፅንሑ ብሃዋርያ ነሽም ተዳልዩ ዝልቀቕ ቪድዮታት ብኣጉ መታን ክመፃኩም ነዛ ቀያሕ ሳንዶቅ ወይ እዛ ደወል ጠውቁ። ንሰፍሐ ቃል ፀጋ ፍልጠት ምስ እትደልዩ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ብምፅሓፍ ናይ ምዝገባ ሓበሬታ ክትረኽቡ ወይ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ ብምጥቃም ትምህርቲ መፅሓፍ ቅዱስ ክትምዝገቡ ከም እትኽእሉ እንዳሓበርና ከምኡ እውን ብሃዋርያ ነሽም ዝተዳለዉ መፅሓፍትን ሲዲታትን ንምርካብ በዛ ብስክሪን ዘሎ ቴሌፎን ቁፅሪ ይርከቡና። እዚ ናይ ፀጋ ኣገልግሎት ናብ ብዙሓት መታን ክበፅሕ እጃምኩም ብምምርካት ተኻፋሊ ዝበረኸት ክትኮኑ እትደልዩ ናይዚ ሚኒስትሪ ፓርትነርሽፕ ወይ ሓቢርኩም ዓየት መታን ክትኮኑ ኣብ ኬብሮን ፓርትነርሽፕ @gmail.com ብምፅሓፍ ወይ በዚ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎን ረኸቡና። ንስኻትኩም ብሩኻት ይኹም። ዓለም ቀቲላቶም ዓለም ድማ ስለተቐተለቶም ንዕኦም ህያባት ተቐባቢላ ኣብለና
ابنا شو عتعمت مكره مكرش تخا دنقت اغزابير منفس هيوت يتيلهم كاتن يتقون كيدوم ازي اوم سي يبلو قالنا يا مسح قدس ممهران كسمايز موت نبي ادكونس اتو مود دير ايو هينوكن الياس نو زوبلو كمن حنقانيو كن متينا اغزابير سمسكن يخون تايغن بلالخو هينوك املح وسدو رينا يا دنازا يودا قدام عرف كاب كوست غبر الله رواح وي كننببا هنا كنا او املح كبزو صدي زار اوكي زي اترينا قال اي استقلبه قال اي توسده قال اي سماي زخده قطتا خا الياس الياس قال اي نجست قال اي مراف فقد حد بوست غبر الله دغنا قال اي نجست قال اي مراف 10 حد بوست غبر الله ثانك يو او هاليلويا يا نغيت دخلنا قالاي قرنطس اي سوري قالاي نجست قالاي مرافق حدا قالاي نجست خا قالاي مرافق 10 حدا تم بوست اسكي بملو كوم بوست غبروا اسكي حدا سكنت سبكي دنج معناتي بوست غور زغلي غبروا نمهار سلازلنا ابغزانا مصحف قدسكم حازي لكم الله كيرخوم تراسكم انك حازي لله لحر متا قطعمكم سلازي انببو لي قال انا جست كلت حدا قال انا جست كلت خا 10 حدا حدا تعوت اشي كون دم اغزابير ني الياس بهوبو بلا نفاس نسماي كعرغو مستليه كعرغو مستليه ارغت كعرغو مستليه الياس نس ارسا كاب جلجال كده املح انت يديلو ني الياس بهوبو بلا نفاس كعرغو دليو كوست دليو كوول بو دليو ثانك يو ودا 10 حدا انا راي خلا انا جس كلت 10 حدا كون خا ان تزاراربو خد خلو انه سرجل حون افراس حون امونغو امتي نخلت يوم فلاليم الياس بهو بلا نفاس ناب سماي عرقي ناب سماي عرقي ثانك يو ثانك يو ابزن كلت انت اي نبلالنا ابو لي كيدان عرقت كم زنبري ابو لي كيدان مقلاب كم زنبري ابو لي كيدان موسات كم زنبري سلاز رقص انيا اي نتقت وي مقلاب وي معراك وي موسات نتسبق ينازل لنا اب قدمينا اينا اب مين اياد لنا it is good كم زنبري نزارب علينا كم ايدا مزنا يحجي خروا اينا فلي دبلا اينا يس اي بتاسا مقلاب فلي بلي جن كر رئينا مزيز خيدا يكون استايلي خمز حجتي تاي سئلي خيبا ديلي دمس دلخو جمر سلاز خونا زخلاص زعجي سئلي تعرقت تمقلاب تموسات كيف دلي دمس دلخو ثانك يو زيوم حجينتي عين سباتيوم توسيدوم دا مسانا يوم من قد دوم مس املاخ زغبرو هيوتوم مس املاخ زغبرو ناي املاخن با املاخن زغونو سبا هينوك رئينا يلنا من قد دون املاخ فليوانيرو إلياس كا كل نجر قديفون املاخ من قد فلينيرو هنا السرس كل نجر كل كل لغو حجي هيوتوم نا املاخ زبل نيرو با املاخ نيرو ناي املاخ نيرو نفقاد املاخ زغوي سبا كولي فوق زي أبير عدميهم كم زو صدن ريو كولي بوهم زي أبير وسيد بوهم يعري بوهم فعرقهم كا بروغرام أوسني إلا سيلكا وسيد بوه خير سالس هاي أبزا سالسي تنت من الزهر عرب الله بزو حسابة دراماتيك سئلاوي إمبر تقمي تقول له كال بقال أجن داويت وسيد بوه كستا وسيد بوه دلو زي أبير سمس كان يخون داويت وسيد بوه دلو موزمر ميتين سالسان شعاتب فقدشو منتب بوست قبرو وزر ميتي سالسان شعاتب فقدشو منتب أبز بوتا زي داويت بمنفس أبسالس تبوتا خمز خدهي دزار كابا خا نابي قطع خييد كام منفس كاخي نابي قطع خصوه هريب بيري سيرس هستو علو نسي أول معموق بوتا خييده يبليو حجي داويت نفسي أول زخده بمنفس تريكوينو بسيقا خييد أي كإلين Thank you كالا إيتي زخده بوتا شعف مريت مالتيو مايلس قعزتات إذا أب أجرد خدوا يكونن مسارحي ويد ما بلين ويد ما بترين خدوا يكونن بمن فس كيدون يرو أو رخيب أو نجزي أبيه رخيب هو سال سيد خد سماي كيدن يريلو سماي كيدن يريلو سماي عرقن يرى سماي تنتقى سماي توسيدة من فس كيدن يريلو أو أجزي أبيه رخيب كايل أو أنا نخيل إذا كابتدحر النري أفلي بليو هاي جنب لنا
بناي اغزابير اسرار حن فقادن كابز مدرز تاغالا غولو سبات نيرو نحوارو بوبيلو مسكودو اقوزلو غورو ترفو ابزغات تملسو قالو سلازي تاينا نقمط ازلنا تاسلي زخودو سبات كابز مدر ازي تقولو سبات منفسم بناي اغزابير صق اسرار حن نيرو ايوم مالتي ثانكيو رابعاي رابعاي نقمطا ابزي تصحف دلو رابعاي بزح حسابات امزي امس منطا كتحازي بلان فيري سيريس اذا نزرزرن دلنا بزعبا مقلا بزعبا منطا بزعبا معراك بزعبا موسى دملكتاين بتا نا يسوس كريستوس دحار نري انا بيتريسان مقلا ازاميدنا مزيكم دي خاطر دلخا معرك نو نو سيرينا نهبزلنا بزعبا مخات يا امير سمسكن يخون باولوس قال قرنطس كليته قال قرنطس 10 تخلت كابتل تخسع 3 او متل قال قرنطس 10 تخلت كابتل تخسع 3 بوست غورل هذا سبع ايبل باولوس عبارص بكريستوس زخونه يا بكريستوس زخونه ابزي اقمي طوا دلو بتعم استوعلو حواريا خمبال بكريستوس مخان كم زعبي غير قمي طوا دلو ناتو انا حواريا بلن انا بكريستوس زخونكو او وشت كريستوس زخونكو حقيقة قبر لي احواتي قال لي سبات حواريا مالت وانجلاو مالت نبي مالت ممهر مالت you know كم زي دس سيلكا حقو سوين كا تحواريا خطبهال نبي خطبهال وانجلاو خطبهال باستر كتبهال دس سيلكا تقويت كايا تخيد مسلو مالو انا خوط اللو وندعي انا قنت ادبل ساعك عقلوت المكران كم زلو ادفل سلزي التهواريا تنبي توانجلاوي املاخ افيسون 14 حد كوفس لزوبولو بيتخرسان كتقوم اللي بيتخرسان وهبت يف توانا كنت تسرح توانا تتكبري هواريا دي خوينو نبي دي خوينو وانجلاوي دي خوينو ممر دي خوينو باستر ناتو سرح سرح له دي تز ابيشن كن بكريستوس يلقمي توانا تزريفه نزخا نبيني زخا تزريفه بلنا الله قدما 10 4 عامت حد سباي بكريستوس اذا خمس زبله كسع صالح ساي سماي كم تزرفي نستو على اللن تايك على تقوم اللو كيدوم توسيدوم عاريقوم تزرفوم ديبوم نبدل نبدل على نفسي حكاي كم تزرفو هوارا باولوس حدث تزرفو خيدو يبلال تزرفو خيدو سلازي التزرفو زي توصدو زي خادو زي عارقو زي ديبو بخلق زارة كابز مدرزي هين تسملل زوالو قداما يهينو كلنا كالاي إلياسي لنا يو سالساي داويت لنا يرابعي كا واتي كول هارب أولسي لنا متساعت أر استند حزني عن متساع لنا مالتي سامنتاك وي مقلا بيك أب مقبار كابز لنا خيو بدي منهم جرافيتي كي حزكا مالتي بزحج جرافيتي كي حزكا 9.8 كي حزكا إذ ناي مدري تفترض قبل الكسر كم خد بنعكس أبير تقدر من فصلنا سارحة تلام وبسبات ناري ناري نحوشاي فيليبوس فيليبوس كاب نبينا فيليبوس جنر أيوة فيليبوس جبرها ورات شامونا معرف إسران كعتن فوس تجبر اللي حدث جبرها ورات شامونا معرف فقد إسران تجعت زي تنطقو تقلبو توصدو زعارقو زخدو زديبو سواتنا مزعلنا ابزخ ارئي وفلي بوسكا قبر هاوريا شو مونتا عسران تشعتن فوست قبر لي منفس كأني فلي بوس نار تحل فيك ربولو نغطس اللي حريا دلا أتصلى مرة حويل حريد الله. تمت عرشات قصي كم زوج صورة ملكة مالتي. إيش منفس كأرقوا نفلي بس حلف بلو. yes. thank you. تم تصحفوا دلهم ريلي اغزابير يبارككم يا نحكم دقي يكونوا بزح تخيس لزخان ناتو دايم تصاعد كريستوس يستمرت عميق لزخونه سيريس كاس لزخونه انداتنا
دعتنا عن كيدنا نويه مع التاس لين المهر ومالتي وقار ما قيدون انتايو شدو شميس شدش انتايو بترسين شعو اللادي عسلست قوام ويسلست متكل بزعبازي كد من ما كد اندحر اندرلو وصاعت من طعب ترسياني زولو استات نار انا يمبقس يوم كابيو نار انا يخون متينا ومالتي زي عبير استمسكين يخون اشي كبرا هواريات شامونا يمعرف هاليلويا لازم قدسان التوم دحركم زي ما تصحهم إن دحريت جزكم تمليسكم كتكاتات هلوين الله وبكم لا أتنين أن أتدنا مالتي جبر هوارد شو من يعرف يا ريت أقول لي جبر هوارد شو من يعرف سالسان تجعتن كبو بيه كابت ما يمسو تصخ من فسق زي أبيرني فيليبوس ويسدو بدحري خاصلو كريك ألن إن نتحجسون كديو فيليبوس دم أب أزات أنت رخبة وسدو منزعو سلسان شعتن قبرها ورا شمون سلسان شعتن قبرها ورا شمون سلسان شعتن منزعو وسدو سكت عفوا تخلني أترجو ماسك بصلي أبتغرينيا إيشي Thank you but oh منفس زي أبير ني فيليبوس منزعو كل حجين أجزي أبير تأجى صار رحم خان رأي وهم جم مريا على درخ منين رأي ون انتاي قعزة كدة توسدة تزرفة منزعو كم أمكم زي كنا قلنا رأينا هنا النازية سيزو قطر حدا من يلنا هينوك قطر أنت إلياس قطر ثلاثة داويت قطر بعته واتكول باولوس قطر حمشته فيليبوس قطري شدشته أزار رابر إسلا زخونا خبر حالكمي قطري شدشته نا قطري شدشته كلنا نرأيه ماشي ناي بولي كيدان أمنتي زيات حفوة ناي بولي كيدان أمنتي ناي بولي كيدان أمنتي أوكي إذا ناي بولي كيدان كدوسان النبلوم وي ناي بولي كيدان أمنتي النبلوم هاري سيرة حفوة كابي يجمرو كاب زفترت يا كاب زفترت أربعة أربعة أبيل دبهان كدوسان إجزي أبيرس أيل دقتلو كاب أبيل جميركم مالتي كسا يسوس كريستوس تسرقلو ميتو تسيو كسا تنسى يسوس كريستوس زلو بمولو أم يسوس كريستوس غا تنسى دلو ناي بولي كيدان زمن يبهال دوغمي ناي بولي كيدان زمن يبهال دوهو ناي بولي كيدان قدوسان ناي بولي كيدان امنتي يا ازات اون مالت ساميئيل هايل حوي حدا كتما ناي فلسطيماوياني حدا كتما ناي فلسطيماوياني كمسمرا خن باتسع قطرو مالتي تبارخ تقريني على كونن كتما ناي كتما شمي زخبركم تخاتاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيوتو زهبني هيوتي كبود اللي امونا ينسحة صالوت كتسالي دللي اتولو إذا أنا زولو قال داد دحري ديقمنا وكد ما أملاخ نغرب قويتا يسوس يمسك نكالو قال كاخ سمع قزيست زهب كاني أنا حتي أتنياي يناخي نسخاص لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغلكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا وملوء لبي أمن بافيكا يمسكر الله قويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتى فترة كوينيه بسم يسوس آمين